این ڈی پی ءِ سنگتانی منتاں گریں کہ آہاں مرچیگیں اے مجلس ءِ تہا مارا وتی ہیالانی درشان کنگ ءِ واستہ موہ داتا، لوٹاتا، عزت داتا۔ و دومی ما ساڑا کناں شمئے کہ شما مروچی یک انچیں مردمی ءِ پرسی دیوانے جمینتگ کہ آئی ءَ وتی سرجمیں زند پہ بلوچ سیاست، بلوچی زبان، ادب، کلچر ءِ دیمروی ءِ واستہ وقف کتہ بیتگ۔ چوشکہ سلمان گپ کنگا، من ہم لوٹاں کہ آئی ءِ زند ءِ لہتے انچیں پہناتاں کہ آئی ءَ اے راج ءِ واستہ، اے راج ءِ زبان، ایشی کلچر، ایشی ادب ءِ واستہ جہد کرتگ، ہماہاں گوں شما لہتے قصہ شیئر بکناں گوں۔ اے تچکیں گپے کہ بلوچ سیاست بہ بی، ربیدگی زندمان ءِ دیمروی بہ بی، بلوچی ادب، زبان، ادارہ سازی کہ استیں وہدے قصہ کہ بی، گڑا ما گندیں کہ درستاں چہ مستریں و بنیادی کہ رولے آ کراچی ءَ چہ بنا بوہگا ایں۔ وہدے بلوچستان ءَ یوسف عزیز مگسی، عبدالعزیز کرد ءِ چیردستی ءَ سرپیس سیاست کہ بندات بی برٹش ءِ زمانگ ءَ، گڑا ادا بازیں بندش بنتیں۔ آہاں کسیں ادا آزادی ءَ گوں کار ءَ نیلاں۔ ہما زمانگ ءَ اے فیصلہ کناں کہ وتی مرکز ءَ را کراچی جوڑ بکنیں۔ گڑا ما گندیں کہ مئے بازیں مردم چوشکہ محمد حسین عنقا ءِ وڑیں مردم، نسیم تلوی ءِ وڑیں مردم کراچی ءَ کسے وتی بندر کناں، ہمودا چہ تاک و روتاک کسے کشنتیں و ادے قومی تحریک ءَ را دیما برگ ءِ واستہ یک کردے سازاں۔ چوشی ادا چہ شتگیں مردم و وت ہمودا نشتگیں مردم کہ استیں، اے گپ ءَ را باز شدت ءِ سرا ماراں کہ راج ءَ را سیاسی سنچ دئیگ ءِ واستہ، آئی ءِ کسے چاگردی زندگی ءَ را گہتر کنگ ءِ واستہ مارا گل سازی کنگ لوٹی، کار کنگ لوٹی۔ تہ چوشی کراچی ءَ ابتدائی زمانگ ءَ چہ ما گندیں کہ جتا جتائیں ادارہ، جتا جتائیں تنظیم ہمے پرپوز ءَ جوڑ کنگ باں کہ وڑے نہ وڑے ءَ وتی راجی کسیں معاملات آناں، وتی زبان و ادب ءِ و کلچر ءِ و ربیدگ ءِ گہتری ءِ واستہ کہ استیں ما جہدے بکنیں۔ اے درگت ءَ ما گندیں کہ جتا جتائیں ادارگ و گل کہ استیں اودا ٹہتگاں۔ ابتدا کہ بیتیں آ کہ استیں بلوچ ایجوکیشنل سوسائٹی ءِ کسے پلیٹ فارم ءَ چہ بیتیں۔ اے واجہ مولوی خیر محمد ندوی و آئی ءِ دگہ ہمراہ کہ استیں بنتیں۔ آ اودا باقاعدہ اولی کہ ہما بلوچی زبان، ادب و کہ استیں وانگ و زانگ ءِ معاملات، بلوچ ءِ چاگردی کہ استیں زندگی ءَ را گہتر کنگ ءِ واستہ اے گپاناں ماراں، گڑا بلوچ ایجوکیشنل سوسائٹی ءِ وڑیں کسے یک ادارگے جوڑ بی۔ پدا وہدے کہ پاکستان جوڑ بی و کراچی ءَ کسے ریڈیو پاکستان ءِ کسے بندات بی، اودا بلوچی دیوانانی یا بلوچی برنامہ ءِ کسے برجمینگ ءِ واستہ ہم ہمے مردمانی مزنیں کردے بیتیں گوں۔ پدا جتائیں وہدا جتائیں کسے ادارہ جوڑ باں۔ ادب ءِ سرشونا ما گندیں کہ کسانیں کسانیں وہد وہد ءِ سرا لبزانکی کسے گل جوڑ باں۔ سید ہاشمی کہ کراچی ءَ کئیتیں و کراچی ءَ ریڈیو پاکستان ءَ گوں کسے بندوک بی، گڑا آ اے دراہیں گونڈکیں ادارہاں کسے یک جاگہ کنتے، سرچمگ ءِ نام ءَ کسے یک ادارگے جوڑ کن۔ اے سرچمگ کسے جوڑ کنگ بی، سرچمگ ءِ پشت ءَ ہما کہ وژن باں یا ہما کہ سوچ یا ہما فکر کہ یا ہما زانت کہ بیتیں، آ سک واسٹ بیتیں۔ آ اے سنچا کہ استیں تئی زبان ءَ را کہ استیں یک راہبندے دئیگ، تئی ڈکشنریانی ٹائینگ، تئی زبان ءِ تہا کتابانی شنگ کنگ، او کہ استیں ایندگہ ہرچی کہ ادبی یا کہ استیں لسانی حوالہ ءَ چہ ہما کہ کمی یا نزوری، ما گوشت کنیں کہ اے بنداتی تئی زمانگیں کہ تئی زبان ءَ نبشتاری دروشم گپتا، بازیں تئی گورا نزوری استاں۔ اے ہمے رنگیں واب و ارمانا گوں اے ادارہ کہ استیں ٹائینگ باں۔ بلے چوشکہ مئے بدبختی سرا چہ ہمے بیتا کہ مئے ادارہ گوں گل کہ استیں ہما وژن، ہما واب، ہما ارمانا گوں کہ استیں ٹائینگ باں، آ کہ استیں کسانیں مدتی ءَ رند کہ استیں مئے ذاتی کست و کینگ اشانی آماچ بنتیں گوں۔ ما گندیں کہ سید ہاشمی و آئی ءِ ایندگہ ہمراہانی اے واب ہم کہ استیں جوانیں رنگی ءَ کہ استیں دیما نہ رو۔ پدا ما یک سرپرے کہ استیں حاجی عبدالقیوم ءِ چیردستی ءَ گندیں کہ ادا مستونگ ءَ بلوچی ادب ءِ لٹریچر ءِ حوالہ ءَ چہ کہ کار کناں، 1956 ءَ ادا بلوچی اکیڈمی ءِ آیانی گورا آئیڈیا ءِ کسے ڈیولپ بی۔ آ گوشاں کہ چوشکہ ایندگہ قوم و راج کہ اے ملک ءِ تہا نشتگاں، آہانا وتی ادارگ استیں، باید مارا ہم انچیں ادارگے بہ بی کہ آرا را سرکاری سطح ءَ گرانٹ بہ ملی اور ما کہ استیں وتی زبان و ادب و کلچر ءِ واستہ کار کت بکنیں۔ گڑا اے واب و ارمان کہ استیں حاجی قیوم شہ گندی 58 ءَ پدا اے کہ استیں کراچی ءَ رواں۔ اے کراچی ءَ رواں، اودا کہ استیں شنا جمعہ خان ءِ وڑیں مردمے دست کپیتیں، او اکبر بارکزئی ہمے زمانگ ءَ کہ استیں دیما آیوکیں یک کارستی ءِ، صورت ءَ دیما کئیتیں کہ ورناہانی توکا وانندہیں، زانتکاریں کسے مردمی دروشم ءَ دیما کئیتیں۔ گڑا ما گندیں کہ اکبر بارکزئی باقاعدہ لٹریری یا ادبی کستیں بنگیج ہمے بلوچی اکیڈمی ءِ ہما شاہیں کہ آ کراچی ءَ کستیں 58 ءَ ٹہینگ بی، آ ایشی گوما ہمگرنچ بی۔ اے وہدے کہ بلوچی اکیڈمی ٹہی گڑا بلوچی اکیڈمی ءَ چونکہ شانی گورا وسائل و نہ باں، دزرسا کستیں شانی وسائل نہ باں، بلے شانی گورا ارمان و واب باز باں۔ اے زاگ بلد ءِ نام سرا کستیں یک تاکے کشاں کہ ما بلوچی ہیل بدیں مردمانا، بلوچی وانگ ءِ کستیں ہیل بدیں۔ ہمے رنگا مستاگ ءِ ناما اولی کہ مئے شاعری کلیکشن ءِ آ ہم کستیں ہمے بلوچی اکیڈمی ءِ چیردستی ءَ چاپ بی، و شپگروک گل خان نصیر ءِ کتابے اے ہم ہمشی ءِ، ہمشانی چیردستی ءَ ٹہینگ بی۔ اے زمانگ ءَ دگہ بازیں متحرکیں کسے کریکٹر مارا را کراچی ءَ لٹریری حوالہ ءَ چہ گندگ کہاں، چوش کہ مراد ساحر ایں، شیر محمد مری ءَ ہم کسے ہمودا بندر کتا نشتا، ایشی ءَ ابید کسے محمد بیگ ایں، و دگہ بازیں انچیں کریکٹراں کہ آیانی گورا کسے ویژن استیں، آیانی گورا جذبہ استیں، آیانی گورا ارمان استیں، کسے کار کنگ لوٹاں۔ ہمے زمانگ ءَ ما گندیں کہ لہتے واقعاتاں دیما آتگاں تاریخی تسلسل ءَ گوں، ہمیشاں چہ لہتے گوں شما ما شیئر کنگ لوٹاں کہ ما لاہور ءَ یک بلاہیں مراگاہے، آ زمانگ ءَ علاقائی زبان گوشاں، علاقائی زبانانی حوالہ ءَ چہ کستیں اودا برجمینگ بی۔ گڑا مراد ساحر ءِ ما زبانی اے گپارا اشکتا کہ گوشی کہ ما وہدے کہ واجہ شیر محمد مری ءِ سروکی ءَ اکبر بارکزئی بوتا، من بیتگاں، بیگ بیتا، او کستیں قادر بخش نظامانی بیتا، او دگہ چندیں کسے مردم مئے بیتگاں، مارا لاہور ءَ روگی بیتا۔ گڑا مئے گورا ازباب نہ بیتگاں، بلوچ کلچر ءَ را اودا پیش کنگ ءِ واستہ مئے گورا ہچ ازباب نہ بیتگاں۔ ما ہمدا میتگاں کستیں مردمانی گورا شتگیں و چندے کسے وتی کلچرل انسٹرومنٹ کسے یک جاگہ کرتا و اشانا زرتگیں۔ پدا کستیں ما لاہور ءَ شتگیں۔ ما لاہور ءَ شتگیں، اودا جتاہیں زبانانی مردم اتکگاں بیتگاں، سندھی ءِ مردم اتکگاں بیتگاں، و پشتو ءِ مردم بیتگاں، پنجابی و اودا میزبان بیتگاں، دگہ مردم بیتگاں۔ گڑا مئے ٹوٹل کتاب سئے و چار دانگ بیتگاں۔ اے مئے ابتدائی زمانگ ءِ حالت ایں کہ مئے گورا پرنٹڈ کسے کتاب، کتابی صورت ءَ نہ بیتا۔ لٹریچر و مئے کستیں صدیانی لٹریچر اے، بلے درا اورل ٹریڈیشن ءِ دروشم ءَ بیتا۔ تحریری دروشم ءَ مئے گورا کتاب، اے رنگیں مٹیریل کسیں زبان ءَ را نہ بیتا گوں۔ اے زمانگ ءِ یک کسانکیں قصہ اے کہ واجہ بیگ صاحب ءَ وتی ساحر ءِ سرا وہدے کہ یک یادداشت نبشتہ کرتگی، گڑا آئی ءِ وشیں قصہ ءَ ما گوں شما شیئر کناں گوں کہ ایشی ءَ گوں اکبر بارکزئی ءَ ہم تعلقے استیں گوں۔ بیگ صاحب گوشی کہ ما وہدے کہ رستگیں تا سک ژند بیتگیں، شپا ما وپتگیں۔ سہب ءِ سرا مال ءَ ما چارتا ساحر منا را ٹوہینگا ایں۔ ساحر ءَ منا ٹوہینتا، ما بست کتا، مشتا آں ترا حیر ایں۔ اکبر بارکزئی منی کشا وپتا بیتا، آرا رلی ءَ پر بیتا۔ گڑا ہمے رلی ءِ نیمگا کسے اشارہ کرتگے، گشتگے، پادا تو اشی ءَ بچار یار، چونیں زیبائیں رلی ءَ۔ گوشی منی وا شیطان ءِ برے حراب بیتا، بلے پدا ما اوپار کتا، ما گوشتا کہ اے وڑیں رلی ءَ یا کستیں اے جمالیاتی حس اکبر ءَ زیادہ کسے محکم تر اے، تو چوشکا ہمائی ءَ پاد کن و من پدا وپساں۔ گڑا بیگ صاحب گوشی کمو دیر ءَ رند ما چارتا مراد ساحر اکو اکو کنگا ایں، اکو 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 دا کرگا اکبر پاد اتکا۔ گوشتگے واجہ، اشی ءَ بچار تو، اے رلی ءَ بچار، چچو کسے زیبائیں رلی ءَ تو پر داتا وپتگے۔ چی آئی ءَ ہژم گپتا و اے رلی ءَ را گپتا آنگو مان برتگے۔ پدا مشہوریں ڈائلاگے ہستیں کہ ساحر ءَ گوشتا کہ ہستیں، چھورا گنوخ بیسا۔ نی گوشگ ءِ مراد اش انت کہ اے ابتدائی زمانگ ءَ کہ مردماں ہما بنیادی کہ رول بیتگ انت، کرد بیتگ انت، پدا وت ہمے اکبر بارکزئی ءَ نبشتہ کرتا، اشی کہ وہدے کہ ما پدا کراچی ءَ اتکگیں یا جمعہ خان ءِ زمانگ ءَ کہ اکیڈمی بیتا، گڑا ہر روز سہب بیگا سی I D والا کسے مئے گورا آتکگاں۔ چوش کہ ابتدائی زمانگ ءَ من نگوشاں ایشی ءَ را کستیں، باید ہمیش ات کہ چہ بندات ءَ مئے کشک کستے بگیشتیناں۔ بلے مئے گورا اے وڑا بیتا کہ ہما مردم کہ مئے لٹریری بیتگاں، ہما مردم مئے پولیٹیکل مردم بھی ہما بیتگاں۔ نی ہمے سبب بیتا کہ استیں مئے لٹریچر ءِ واسطہ جد و جہد کنوک اور کہ استیں سیاسی معاملاتاں دیما بروکیں مردم یکین بیتگاں۔ نی پمشکہ سرا چہ ہر دو کہ استیں ہور بیتگاں۔ نی انچو کہ اشاں بنیاد دئیگ لوٹتا یا ہما رنگا کہ استیں اشاں کارا را گپتا بندات کرتا، بلوچی زبان ءَ را کہ استیں، بلوچی بلوچی ادب ءَ را ہما رنگیں بنیادی کہ ضرورت بیتا آ زمانگا، ہما رنگیں ایشانی گورا ویژنے بیتا۔ بلے پدا ایشی ہمراہی ءَ آیانی یک ذمہ داری ایش بیتا کہ بلوچ سیاسی معاملات ہم کسے دیما برگی بیتگ انت گوں۔ نی وہدے کہ بلوچ سیاسی معاملات دیما برتگ انت، تہ ریاست ءِ جبر ءِ ہم شکار بیتگاں۔ اشانا کسے اسلام دشمن ہم گوشتگے، ملک دشمن ہم گوشتگے، ہمے رنگیں اشانی سرا الزام جتگے و اشانا نیشتگے، پمشکا ادبی معاملات ہم کسے مئے سیاسی سیاست ءَ رو نیشتگے، بلے مئے ادبی کہ ہما واب اشانی ارمان بیتگاں، آیاں ہم کسے دیمروی کت نہ کتا۔ بلکہ مراد ساحر وت وتی یک انٹرویو ءِ تہا گوشی کہ ما وس کتا اے ورناہانا کہ ما شما وتارا اے سنگرا داریں، لٹریری سنگرا داریں کہ ادا مارا شمارا گیشتر کار ءِ کسے ضرورت ایں۔ پرچہ کہ اکبر بارکزئی ءِ وڑیں مردم یک وانندہیں مردمے بوتا، میان استمانی کسے معاملاتاں سرپدیں مردمے بیتا، انگریزی ہم زانتگے، روسی ہم زانتگے، پارسی ہم زانتگے، سندھی ءَ چہ ہم کسے آشنائیں مردمے بیتا۔ نی مراد ساحر ءِ واہش اے بیتا کہ اے وڑیں ورنا تانا لٹریچر ءَ گوں کسے بندوک بہ باں، اے معاملاتاں دیما بہ باں۔ بلے مئے مردم چوش کہ انچو سرا منگو کہ مردم کم بیتگاں و آہانی کار کسے زیادہ بیتگاں۔ پمشکا آیاں سیاسی معاملات ہم کسے وتی دستا زرتگاں گوں۔ چوشی اکبر ءَ را ہم کسے ادا زیادہ موہ نہ رستا کار کنگے۔ بلے ما گندیں کہ بلوچی اکیڈمی ءِ کسے کوئٹہ آئیگا چہ پد وہدے کہ ملا فاضل اکیڈمی ٹہی یا بلوچی دیوان ٹہی، اودا ہم کسے آئی ءِ یک مثبتیں رولے مارا را گندگا کئے۔ نی اے کسانکیں گپانی نکتہ ءِ دیما آرگ ءِ چے اش ات کہ اکبر بارکزئی تانا کسے یک شاعری نہ بیتا، بلکہ بلوچی جدید ادب ءِ ہما بنیاد گزارانی تہا شمار بیتیں کہ آئی ءَ کستیں گل سازی بہ بی، ادبی گل سازی بہ بی یا زبان و نوشتہ راہبند ءِ کسے جیڑہ بہ باں، شاعری توکا ادب ءِ تہا جدید رجحاناتاں کسے دیما آرگ ءِ معاملہ بہ باں، اے دراہیں کارانی تہا آئی ءِ یک بنیادی و کسے بنی کردے بیتا۔ اور دومی ایش کہ چوشکہ اکبر بنیادی صورت ءَ زانگ بی یک شاعری ءِ حیثیت ءَ، بگندے آئی شاعری سرا داد صاحب کستیں بریفلی گپ بجنتے، ما تانا دو سئے نکتہ دیما آرگ لوٹنگو۔ آ اش انت کہ مئے گورا کہ جدید ادب کہ دیما کئیت ایں یا جدید شاعری کستیں دیما کئیت ایں، من گوشاں کہ آ سرجما کستیں موومنٹی بنیاد ءَ کسے دیما کئیت ایں گوں۔ لیکہی وابستہ ایں کستیں مئے گورا ابتدائی زمانگ ءَ شاعر بنتے۔ چوشکہ محمد حسین عنقا بہ بی، گل خان نصیر بہ بی یا آزاد جمالدینی بہ بی، اے ہما شاعراں کہ اے موومنٹ ءِ شاعر کستیں گوشگ بنتیں گوں۔ پمشکا تئی گورا ادب کستیں وتی بنداتا چہ نظریاتی کستیں سیادیاں گوں ہمگرنچ بیتیں گوں۔ اکبر بارکزئی کستیں، اکبر بارکزئی تچکیں گپے کہ اکبر بارکزئی بھی یک نظریہ ءِ شاعری بیتا، یک لیکہی ءِ کستیں شاعری بیتا۔ بلے اکبر بارکزئی ءِ شاعری چہ گل خان نصیر ءِ شاعری ءَ یا کستیں چہ آزاد جمالدینی ءِ شاعری ءَ اے واسطہ جتا و دیگریں کستیں رنگے داری، پرچے کہ اکبر بارکزئی ءَ وتی لیکہی کستیں معاملہ دیما برتگن گوں، بلے آئی ءَ را شاعری ءِ جمالیاتی کستیں پاناتانی حیال گور بیتا گوں۔ گل خان نصیر ءِ گورا کستیں ما صفاٹ و سادہیں رنگ یا السی عوامی رنگ کستیں زیادہ گندیں، وتی زمین ءَ گوں کستیں آ گیشتر بندوگے، بلے کستیں اگاں ما بگوشیں کہ ترقی پسند مئے گورا شاعری ءَ را شتریں رنگی ءَ کستیں اگاں یک کارستی ءَ دیما برتا گڑا اکبر بارکزئی بیتا۔ پرچے کہ اکبر بارکزئی ءِ گورا ما کستیں وتی زمین، وتی معاملاتانی ہمراہی ءَ یک میان استمانی ہم کستیں ما رنگے گندے۔ آئی ءِ گورا انچیں تمثیل و انچیں تلمیح کاہاں کہ آ سرجمیں دنیا ءِ تہا کستیں زانگ بنتیں، پجارگ بنتیں گوں۔